کراچی آمید گس ءَ کے الیکٹرک ءِ پی ایم ٹی ءَ چہ ٹپی بئیوکیں شہری ءِ کیس گوشدارگ بیتگ۔ کراچی سٹی آمید گس ءَ سینئر سول جج رزاق حسین ءَ کے الیکٹرک ءِ پی ایم ٹی ءَ چہ ٹپی بئیوکیں شہری ءِ کیس گوشداشتگ۔ درخواست دئیوکیں وکیل عثمان فاروق ءَ ویل ءِ بابت ءَ آمید گس ءَ گوشتگ کہ اورنگی ٹاؤن صادق آباد ءَ 15 نومبر 2018 ءَ اے ویل پیش اتکگ کہ پی ایم ٹی کے الیکٹرک ءِ نااہلی ءِ سبب ءَ کپتگ۔ وکیل ءَ گوشتگ کہ عاصم امام ٹپی بوتگ، ویل ءَ پد ہم آئی ءِ جسم ءِ بازیں حصہ بے کار انت۔ درخواست دئیوکیں وکیل ءَ آمید گس ءَ چہ درخواست کتگ کہ کے الیکٹرک ءِ سرا جرمانہ جنگ بہ بیت ءُ ہرجانہ دئیگ ءِ حکم دئیگ بہ بیت۔ آمید گس ءَ حکم داتگ کہ کے الیکٹرک ٹپی بوتگیں شہری ءَ 92 لکھ کلدار ہرجانہ بہ دنت۔ آمید گس ءَ گوشتگ کہ کے الیکٹرک 30 روچانی تہا شہری ءِ ہرجانہ ءَ ادا بہ کنت۔ وش نیوز، کراچی۔